برادراں، من الطاف بلوچ۔ مرچی اہمیں دو سیگمنٹاں، شانی بابت مختصراً گپ کناں۔ اولی سیگمنٹ شنگ کہ مرچی بی وائی سی سروک ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ عدالت ءَ پیشی بوتا اور آئی پیشی ءِ، آئی فیصلہ ہوں عدالت ءَ داتا۔ اور دومی سیگمنٹ شنگ کہ گوستگیں روچاں ما یک رپورٹ شنگ کتگا، تربت انتظامیہ، کیچ انتظامیہ نیمگا چہ یک پرائس کنٹرول کمیٹی ہستیں۔ آ کمیٹی ءَ یک رپورٹ مارا داتگا اور سک وائرل بوتگا۔ آ ایش ات کہ تربت ءَ یک جاگہے ءَ لہتیں کپتگیں گوشت دست کپتا کہ آہاں ہمے رپورٹ داتگ کہ اے کچک ءِ گوشتاں تو ایشاں چہ، ایشاں پبلک ءَ را دیگ بوگا ایں اور اے پبلک ءَ را ہوٹلانی تھرو چہ سپلائی بوگا ایں۔ اے نیمگا چیزے پیش رفتے بوتا، ما ایشی، اے کیس ءَ را فالو کتا، ایشی بابت ءَ اگر چیزے ہستیں، ایشی ما ہوں کمو چیزاں گیشیناں شمئے دیما ایر کناں۔ دوستاں، چہ پیسر ایشی کہ بی وائی سی ءِ سروک ڈاکٹر ماہ رنگ ءِ مرچی پیشی بوتا 10 تاریخ ءَ، اور اے پیشی ءَ ڈاکٹر ماہ رنگ ءِ وکیل بوتگاں۔ ڈاکٹر ماہ رنگ ءِ وکیل اے پیشی ءَ بوتگ، معروف قانوندان کامران مرتضی، راہب بلیدی، خالد کبدانی، علی احمد کرد و دگہ اوں اے کیس ءِ اے وہدا ساڑی بوتگاں، اودا موجود بوتگاں تو کیس ءَ را آہاں گوش داشتا۔ مرچی اے کیس ءَ را یک برے اے وڑ بوتا کہ ڈاکٹر ماہ رنگ ءَ چہ آئی وکیلاں ہمے گوشگ بوتا، یک فارمے دیگ بوتا کہ اے فارم ءَ تو دستخط کنائین بیار اور اے فارم ءَ دستخط کنگ ءَ رند کیس ءَ را دیما برگ بی۔ اور وہدے کہ اے فارم ءَ را چارتا تاں اے فارم ہمیشیں کہ ہما مردماں کہ آنی خلاف 3 ایم پی او ءِ کیس ہیں یا کہ ایف آئی آرز ہستاں یا ہما کیس کہ عدالت ءِ دیما آرگ بوتا، اے ایشی ہما کہ نامینیٹڈ آں کہ آئی ءِ توکا مستریں نام ڈاکٹر ماہ رنگ ہیں، آہانا آرٹیکل 5 ءِ تحت آہانی دستخط گرگ بہ بی اور آہانا دستخط گرگ ءَ چہ رند پدا عدالت ءَ پیش کنگ بہ بی تو عدالت پدا رند وتی فیصلہ دنت۔ آرٹیکل 5، آرٹیکل 5 چی ہی؟ ما ایشی شمارا سرپد کنیں کہ آرٹیکل 5 ءَ را چے وڑ تشریح کاں آئین۔ آرٹیکل 5 ہمائیں کہ آرٹیکل 5 ءِ توکا یعنی کہ تو دستخط کنے دئے تو مننے کہ من پاکستانی شہری ہوں، پاکستان ءِ آئین ءَ منی، پاکستان ءِ آئین و قانون ءَ چی ما ہچ وڑیں چیزے تجاوز نہ کئیں اور منا اے ملک ءِ، یعنی تو ہمی سوگند ہمی حلفا تر دنت کہ تو اے ملک ءِ شہری ءِ، ملک ءِ آئین ءِ فریم ورک ءِ توکا نندے و آئی ءَ را مننے۔ نو ایشی سرا ساجد ترین و ایندگہ وکیلاں یک بری اعتراضے ہوں کتگا کہ او میڈیا ہوں، میڈیا دیما ہوں آئی ہبر گوشتگا کہ اے آرٹیکل ءِ معنی کہ عدالت ءِ نیمگا چہ مئے ہما کلائنٹ ءَ را یا کہ مئے ہما ملزمہ ءَ را کہ آ نامینیٹڈ ہیں، ایف I R ہیں، آئی ءَ را اے آرٹیکل ءِ سرا حلف گرگ یا اے آرٹیکل ءِ دستخط کنائینگ ءِ معنی ہمیشیں کہ مارا مئے توکا اور ریاست ءِ توکا یک گیپے پیدا کنگ ءِ یک کوششے یا مارا ڈنی مردمے، ڈنی مخلوقے سرپد بوگ ءِ یک کوششے، آہاں اے اعتراض بھی جتگا، بلے بالآخر آہاں بازیں جدوجہدے ءَ چہ رند دستخط ہوں کتو، ایشی ءَ را عدالت ءَ جمع کو۔ عدالت ءَ اے فیصلہ بھی داتا، بلے فیصلہ انگا محفوظ ہیں۔ مڑا در ما نوں دومی سیگمنٹ ءِ نیمگا رواں۔ دومی سیگمنٹ ایشی کہ ما لہتے روچا پیش یک رپورٹے بریک کتگا بلوچستان اپڈیٹ ءَ۔ آ رپورٹ ایش ات کہ ادے انتظامیہ ءِ، ڈسٹرکٹ انتظامیہ ءِ، تحصیل انتظامیہ تربت ءِ، آئی ءِ انڈرا یک پرائس کنٹرول کمیٹی ہستیں کہ آ وقتاً فوقتاً مارکیٹاں دورہ کاں، وقتاً فوقتاً چاری باریں مرگانی گوشت چونیناں، پسانی گوشت چونیناں، اور ہما نیادی سامان کہ ایر باں، سامانانی کوالٹی ءَ چاری، یعنی ہما چوش ایکسپائری ڈیٹ ءَ چاری، میعاد ءَ چاری، اور وتی رپورٹ ءَ مرتب کنت۔ اگہ جاگے وائلیشنے بوتا، فوڈ کمیٹی ءِ سربراہ ءَ اگہ جاگے وائلیشنے بوتا، گڑا آ وائلیشن ءَ آ مردم ءَ را دکان ءَ سیل کنگ بی، آئی ءَ را سزا دیگ بی۔ ہمے کمیٹی ءَ یک رپورٹ گوما شیئر کتگ کہ آپسر علاقہ ءَ، اسکانی ایریا ءَ، کیچکور لمبا مارا لہتے مشکوکیں، ما مشتبہیں گوشت گپڑے دست کپتا کہ آ گوشتانا لٹک پر بوتا، آہانی جون بوتگاں، کپتگاں، بلے مزنیں کساسے بوتگاں اور آہانی پادگ، ایشاں چہ زانگ بوتا کہ اے گوشت کچکی گوشتاں کہ کپتگاں۔ اور دومی ایشی کہ ہما کمیٹی ءَ اے ترس ءِ آماچ ات کمیٹی کہ آ گوشگا اتاں کہ مارا ترس ہمیش انت کہ اے گوشت یکیا پس ءِ گوشت ءِ ریٹ ءَ یا دگہ گوشتی ءِ ریٹ ءَ مارکیٹ ءَ آورتگاں تو پبلک ءَ را ہوٹلاں سپلائی کتگاں۔ بلے رندا چونکہ رمضان ات، پدا عید بوتگا اور عید ءِ چھٹی دیما اتکگ اتاں، پدا اے کمیٹی ءَ ہچ وڑیں پیشرفت نہ کو، پدا ہمے چیزانی پشتا نہ کپت و دگہ جامع رپورٹ انگتا دیگا سوبین نہ بوتا۔ بلے ہمے گمان ہے، ہمے گوشگ بیتیں کہ ادے تربت ءِ شہر ءِ ہوٹلاں، ہوٹل سک کم ہیں کہ اودا پس ءِ گوشت گرادگ و بہا کنگ بی، گراکاں دیگ بی، اے وڑے سک کم ہیں۔ بلے اگاں یکے دوئے ہستیں ہوں، آ تنیگتا انتظامیہ تنیگتا ریڈار ءِ توکا نیتکا، اگاں چشیں ہوٹلے ہستیں۔ من وہدے کہ رابطہ کتگ ات، ما کمیٹی ءِ مردمانا، سروکانا، گڑا آنی گوشگ ہمیش کہ ما یک برے پدا ایشی ءِ تحقیق ءِ نیمگا، ایشی پٹ ءُ پول ءِ نیمگا روگا ایں۔ بلے اگاں اے گوشت واقعی حرامیں گوشتاں، کچرائیں گندیں گوشتاں پبلک ءَ را دیگ بوتگاں، اگاں ہوٹلاں دیگ نہ بوتگاں، گڑا الما آ پبلک ءَ را دیگ بوتگاں۔ اگاں پبلک ءَ را دیگ نہ بوتگاں، گڑا بریانی ءِ صورت ءَ یا انچیں ٹائپ یا پبلک ءَ را گرادگ ءُ دیگ بوتگاں کہ آ پبلک نہ زانتیں کہ چیئے گوشتاں، ما چے وڑیں چیزے مارا سپلائی بوگاں، پبلک اویئر نہ ایں۔ آیانا تیار کتا، انچو ٹیسٹ مان کتا و مردمان سپلائی کتا کہ آ زانگ بوگا نہ ایں۔ بلے ما انچو کہ رپورٹ ءَ را کشتگا، آورتگا، پر شما سر کتگا، ما ہمے وڑا جہد کنگا آں کہ ما ہمے اے کیس ءَ را ما وتی منطقی انجام ءَ ببراں و سر بکناں اور ہرچی کہ ایشی فائنڈنگز بنت ما پبلک ءِ دیما بیارنے۔ و مئے فرض ہمیشی کہ ما شمارا ادا ہرچ چیزے کہ بیتے ما آئی ءِ اصل چیزا رپورٹ شمارا دیما پیش کناں تاکہ ادے پبلک ءِ صحت ءِ گوما، ادے پبلک ءَ را لوٹماری مہ بی و پبلک ءَ را گندیں کچرائیں چیز دیگ مہ بی، تاکہ آ مریض مہ باں، نادراہ مہ باں و آ گیشتر خرچدار مہ باں۔ ہمے گپاں گوں مرچی ما مراگش ءَ ہلاس کناں۔ اور یک برے پدا گوں شما دزبندی کناں کہ اگہ شمارا اے ویڈیو دوست بو، اگہ شمارا اے رپورٹ دوست بوتاں، گڑا مئے چینل سبسکرائب بکنے، ویڈیو لائک بکنے۔ اور اگہ شمئے ذہنانی توکا، اگہ شمئے خیالانی توکا یک جستے، سوالے چست بی، یا کہ شمئے کرا چشیں رپورٹے ہستیں کہ اے وڑیں غلط کاری، سلکاری مئے چاگرد ءِ تہا کجام جاگہ بوگا ایں، آہانا مارا کمنٹ سیکشن ءَ آہاں ایر کنے، آہانی اشارہ مارا بدیے، یا مارا میسج بکنے تو مئے واٹس ایپ ءَ مارا میسج بکنے، مارا ہما ثبوت و چیزاں بدیے، ما شمئے میتگ ءِ، ما شمئے شہر ءِ آواز جوڑ بن و ہما چیزاں دیما کاراں داں کہ ادے انتظامیہ، ادے سرکار آ چیزانی نوٹس ءَ بزوری اور ہما خرابیاں دور کنگ ءِ جہد بکن۔ مارا موکل بدیت، اللہ ءِ باہوٹ ات۔